ملک اچ غیراں دی حکومت اچ وی کلمہ حق ایݙا آلا ہے، اور توں میں چلھ پتھاری تے ٻہہ تے کوڑ ماروں، اساں کیا کھٹیا؟ اور یاد رکھو، کوڑ اتنی کوڑ ہے جو ٻال کوں وندلاوݨ دی خاطر وی کوڑ مارݨا حرام ہے۔ ٻال جھیجھا کیتی پئے، روندا پئے، چپ نہیں کریندا، ابا آہدے چپ کر، تیݙی شے کیتی آواں، ولا ڳئے ٹکٹ کٹا نکتا ڳئے لاہور، او شے کیتا ہے؟ اے وی ہک کوڑ ہے۔ چھٹے مال کوں، چھٹے زناور تے جانور کوں، اے جھولی اݙ اساں جیڑھا اڳٹکار ݙیندے ہیں نا، جھولی وچ ہوندا کجھ نہیں، اے وی کوڑ ہے۔ امام الائمہ ہدایت الامہ مسلم بن حجاج قشیری بہت بڑے عظیم محدث گزرن۔ اے فرمیندن، میکوں ڳالھ، نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ خلافہ، نعرہ حیدری، علماء اہل سنت، حضرت علامہ مولانا مفتی غلام مرتضیٰ بندیالوی صاحب، میں چاہنا کہ آپ اپݨے ارشادات عالیات نال، چلو احباب سامان دے آوݨ تک انشاءاللہ اے چند ڳالھیں سماعت فرماؤ۔ امام مسلم سئیں سرکار کوں کہیں ݙسے جو فلاں علاقے وچ بندہ حافظ الحدیث ہے۔ کیا ہے؟ حافظ الحدیث، کوں بڑے حدیثاں یاد ہن۔ آپ کاپی پنسل ورقہ چا، اس دور دا جو بھی نظام ہے، پیریں دا پندھ سفر کریندے، پندھیڑو بݨ مسافر تھی راہ کٹیندے، ونڄ پہنچن اوندے بیٹھک وساخ دیرے تے، پچھے نے، أين هو؟ جیندے تک ساکوں کم ہے، بھلا او جوان کتھ ہے؟ انہاں آکھیا، جیکوں توں ودا ڳولیندیں، او سامݨے چٹی ݙاڑھی والا بزرگ ہے، جیڑھا گھوڑی ودا پکڑیندے۔ مسئلہ سمجھ آئے؟ ایہو سامݨے والا بزرگ ہے جیڑھا چھٹی گھوڑی ودا پکڑیندے، تاں اوں ویلے اوں حدیث والے حافظ دا کم کیا ہئی؟ خالی جھولی اݙی ودا۔ تے وچ نہ کوئی مطلب گھاہ، نہ ٹکر، نہ چتھاڑا، نہ روٹی، نہ ہتھی، کجھ وی کوئی نہ، او ایویں چئی ودا۔ خالی جھولی اݙی ودا۔ او بندہ ݙیہدا رہ ڳیا کہ اچھا، ایہو حافظ الحدیث ہے کہ جیڑھا چھٹی گھوڑی پکڑݨ دی خاطر ایویں خالی جھانسا ݙتی ودے۔ او کجھ دیر تاں ݙیہدا رہ ڳئے، جیں ویلے گھوڑی سمجھے جو مالک کوں ترس آئے کہ کجھ کھویندے، او کھڑی ہے، او ونڄ کے رسا پاتے۔ جیں ویلے چھک کے واپس تھئے، امام مسلم ٻیٹھا کائنی، نہ پاݨی پیتس نہ چاہ، فوراً روانہ تھی ڳئے جو ساکوں اتنی پندھ کاݨا کیتوسے، نہ ہی پتہ جو بے ایمان دے دیرے تے آ ڳئے۔ مسئلہ سمجھیا بھئی اساں اتنی سفر کیتے، اتنی پندھ کیتا جو کہیں نیک کولوں پئے ویندے ہیں۔ ساکوں ݙسے نے حافظ الحدیث ہے، حال ایندا ہے جو بندہ تاں کوڑا ہے۔ اتنے تک روانہ تھئے، او جیں ویلے بزرگ آئے، اوں اپݨی گھوڑی کوں ٻدھے، پچھے سی نوکریں کولوں، خوشبو واہ واہ ہے، لڳدے کوئی مہمان آیا۔ انہاں کہ مہمان وی واہ واہ ہا، شان ہی بڑی ہس، پر تیݙے انداز کوں ݙیکھ کے ڳیا رس ہے۔ او آکھدے رسا کیوں ہے؟ ساکوں اے نہیں پتہ، بس ایہو تیݙے گٹکار والی حالت کوں ݙیکھ کے رس ڳئے۔ اوں ول ہوں گھوڑی تے سوار تھی رستے وچ آ سلام ولائے، مہربانی کر، نورانی چہرے آلیا، حسین جبین، اور مطلب نیک سیرت انسان آ، کرم فرما، ساݙے کولوں مہمان تھی۔ آ فرمائے، نہ بے ایمان کولوں رہندے ہیں، نہ پاݨی پیندے ہیں، نہ ٹکر کھاندے ہیں۔ آکھے میݙی بے ایمانی کیا ݙٹھی ہے؟ آکھے ہݨے نہیں وی ݙٹھی۔ کائنی سمجھ میں؟ او آکھے اے کیڑھی بے ایمانی؟ فرمایا پکڑیندا پیا میں نا گھوڑی کوں، جے جھولی وچ کجھ ہا نہ ݙکھائی کیوں ہئی؟ جے کجھ ہائی تاں کھوائی کیوں نہیں؟ جے کجھ ہائی تاں کھواویں ہا، جے کجھ نہ ہا تاں دھوکا کیوں ݙتے؟ فرمایا جیڑھا ݙنگریں کوں دھوکا ݙے سڳدے، ساکوں رعایت کریسی؟ حدیث ہووے کجھ تے لکھواوے کجھ۔ فرمایا تاں واسطے تیرے نال ساݙی نہیں بݨدی۔ توں جا کہیں ٻئے کوں شاگرد بݨا، اساں استاد اوکوں سمجھسوں جیندے کولوں مکمل سچ تے صداقت دی خوشبو ہوسی۔ ہݨ دور حاضر مارکا دن مولیا، حافظا، ڄٹا، حاجیا، اے سچ ٻولیندا پئی، بھلا سچ دا دور ہی ہے، بھل وے پر کھیرا، ایندا کم ݙیکھ بھکن دا۔ اے ہݨ حق کوں ودا آہدے جو توں پیس تے ہٹ ونڄ، سچ کوں ہٹاؤ تے کوڑ کوں آوݨ ݙیو۔ اے تیکوں درس ایہو لدھے۔ جبکہ پاک نبی سئیں فرمائے، الصدق ینجی والکذب یہلک۔ نبی سئیں فرمائے، سچائی تیکوں چھڑا کے راہسی، کوڑ تیرا مڑکا بھنا کے راہسی۔ اے فاتح ہی لیکن جو سچائی چھڑویسی اور کوڑ تے جھوٹ تے بہتان ضرور تیرا مڑکا بھنویسی، تیکوں ہلاک کر ݙیکھیسی۔ سچ سچ ہے، چول پتھاری تے ٻیٹھے، ٻاہروں کہیں سݙ مارے، پتر کوں آہدے ونڄ آکھ، ابا گھر کائنی۔ جی ہݨ اے ہݨ توں مطلب ہے کہ ٹٻے تے ڳیا کھڑا ہوئے، پر تیرے تے تیر کھڑے چلدے ہیں۔ پیا تاں گھر رہی پیا۔ اے جیڑھا کوڑ ہے، کیا اے جائز ہے؟ گھر ٻیٹھے چول پتھاری تے، پتر کوں آہدے، پتر کوں ونڄ آکھ مہمان کوں جو ابا گھر کائنی، خداؤں سدھ تے ٻال آکھے، ݙاݙا ول ونڄ، ابا پیا آہدے میں گھر کائنی۔ اکھا کھٹیا۔ ہݨ آپ کوڑ مارو، دھیریں کوں کوڑ سکھایو، پتریں کوں کوڑ اچ رنگ رنگ، مطلب عجیب انہیں کوں برباد کر ݙکھایو، پوتریں توں تے کیا رنگ چڑھایو۔ ایویں اگر چل پتھاری تے ٻہہ توں کوڑ اتھائیں مریسیں تے سچ کتھاں الویسیں؟ سوچݨا چاہیدے کہ اساں تساں کلمہ گو ہیں اور اس محبوب دے اساں نوکر ہیں، جئیں اوں مئی دا حال ای ݙتے جو خاندان کہا کے، دیڳی وچ اپݨے آپ کوں بڑکوا کے، سوا بݨوا کے، اݙروا کے وی مئی حق کول پچھاں ہٹی نہیں۔ اساکوں وی اور اس مقام دے اتے امام العادلین، خلیفۃ المومنین والمنصفین، امام برحق، خلیفہ دوم سیدنا فاروق اعظم عمر ابن الخطاب فرماتے، لا تنظروا الی من یصلی۔